نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وهادينا وهامينا ومولانا ومرشدنا ومولانا وملجانا محمدا عبده ورسوله أما بعد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح من زكاها وقد خاب من دساها صدق الله مولانا الله العظيم وقال النبي صلى الله تعالى عليه وسلم من تمسك بسنتي عند فساد أمتي فله أجر مئة شهيدا وقال شيخ العالم شيخ نور الدين النوراني رحمة الله تعالى کور چھے مکس وند ادارس سٹت کر ہیس گن لہری گبر چھی تاز بچ اکھرس لجہاس پلنا کر ہیس سوری وصلى الله تعالى على خير خلق محمد وعلى آله وصحبه اجمعين معزز و مکرم عزیزت جملہ علماء کرام و دیگر بزرگان دین نوجوانان ملت اسلامیہ پردنشین خواتین حضرات السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ جزاکم اللہ خیرن جزا اللہ رب العزت اسکن چھو بے حد حمد و سنا یہ میں ربی کائناتن اس سائرنی یت نیک قائم از جمع گسنک توفیق عطا کر بے حسن بے حد درود و سلام آقا ینیمہ دریائی رحمت حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم اللہ رب العزت بوجن یہ مجلس یہ اجتماع یہ کانفرنس یہ بنن سیر سے امت مسلمہ خطر دنیا مذبائی سے برکت ہدایت آخرت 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 مز بنن یہ سارے ہند خطر ذریعہ نجات آمین یا رب العالمین میں نے عزیز دوستو تہ بروکن آیت مبارکہ تلاوت کرے اللہ رب العزت قرآن مقدس اندر فرماون قد افلح من زکاہا وقد خاب من دساہا رب کائنات فرماون کامیاب تو کامران گو سو شخص یم شخص پنن پان گناہو نش پاک تھو یم پن پان گناہو نش بچو اور نیکیو سوچ سجو پن پان ناکام تو نامراد گو سو شخص یم شخصن پن پان گناہن مز ملوث کر گناہ کاری مز گناہ گاری مز پن پان ملوث کر اور بے کرن نیکی زائی لہذا ہر کس مسلمان سن ذمہ داری چھ یہ کہ بگچ مسلمان آسنک ثبوت کرن ہر سات
معاشرس مز پیش تکیازی اللہ رب العزت سن فرمان چھو یہ ہوئی اللہ رب العزت سن سرٹیفکیٹ چھو تمسی کہ کامیاب تو کامران گو سوئی مرد کامیاب تو کامران گئی سی زن سی خاتون سی کور سی موج سی بین سوئی بوئی سوئی بزرگ یم پنن پان گناہوں نش تھو دور اور پنن پان سجون نیکو کاری سے لہذا چھ ذمہ داری صاف ستھر معاشرہ تو ماحول قائم کرن یہ چھ مسلمان سز کام تکیاز مسلمان چھ ثبوت دن یہ کہ بچھس داغ دار حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم مسلمان چھ یہ ثابت دن کہ بچھس مسلم سوسائٹی ہوں سفارد بچھس مسلمان یمس مسلمان اس کامیابی ہن بشارت چھ دیوان ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ تکیاز یمس مسلمان چھ مقام الگ حدیث پاک اس میں تو بروکن تلاوت کر بیان کرم ات حدیث پاک اس میں فرماون حضرت سروری کائنات صلی اللہ تعالی علیہ وسلم فرماون فتن کس دور اس میں فساد کس دور اس میں بے حیائی ہند دور اس میں بد کرداری ہند دور اس میں بد نظمی ہند دور اس میں بد اخلاقی ہند دور اس میں بد آفولی ہند دور اس میں بے حیائی دور اس میں اور یس حقا حسا فتن کس تو فساد کس دور اس میں من تمسک بسنتی عند فساد امتی یس اخ دور اس میں فساد کس دور اس میں اکس سنت مبارک اس پر عمل کرے اخ نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن سنت مبارک کر زند نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرموک امس سنت زند کرن والس اکس ہتس شہیدن ہن ثواب کرے ستا ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ سارے کھوت کوٹ چیز چھو اکس انسان زو آسن جان آسن زندگی آسن مگر یہ زندگی ات خدا ود کریم سندس دینس من کر وقف ات خدا سندس دینس پر فدا یہ زندگی کر ان پت ان باوجود پروردگار عالمین سن حبیب بنن دپن یچن ہتن شہیدن ہن ثواب کر اکس سنت زندہ کرن والس فرد ستا اما وجہ کیا وجہ چھ یہ یم سات یہ سون لڑکہ صبح ہائی آل صلاح چھ بوزن یہ چھ یکدم یہ غفلت لیف تھوک تلن یہ چھ نبر نیرن یہ چھ کلس ٹوپ دیون یہ چھ قمیض دار لاگن یہ چھ لباس اسلامی لباس لاگن یہ چھ مسجد کن ہوک کرن یہ چھ مسجد کن سرکھم کرن یہ چھ مسجد کن پکن یم سات یہ سون اسلامی بچی نکاب چھ دیون یم سات یہ باپ پردہ چھ نیرن امس چھ لوک آسن تان دیون دشا نظر ون دراس نو کنے مز ون وچ ون چھ اسلامی لباس کر نیرن ون ہسا چھ ٹوپ دت نیرن دنظر ون ہسا چھ فلانی کام کرن فرماون شہید چھ اکے ساتھ تیر رٹن تو یہ چھ پنن شہادت دیون مگر یس یہ سنت زندہ کرن چھ یس یہ تعلیمات اسلام پھیلاون چھ یہ چھ دوہس مز ہت بجے یچ تیر رٹن یم سن اہم دل مبارک زخمی چھ گچھن یہ چھ دین کے بقا خاطر پان رٹن یہ چھ دین کے بقا خاطر پنن پان سنن ہلاکت اس مز چھ سنن اور یہ چھ پنن پان کہین چھن یہ زانن امس چھ لوک آسن پام دیون امس چھ لوک آسن تان دیون مگر یہ سوری برداشت کرت چھ یہ دینش خدمت پکناو لہذا یت معاشرس مز موج آس جہالت شکار گمت یت دورس مز موج آس ان پر یت دورس مز ماج مز آس جہالت یت دورس مز خواتین مز آس جہالت سو قوم گسن زہی تی کامیاب اور تہس جہالت پھل ان وال نسل مز ان وال نسل گسن تباہ تو برباد بھائی آس یہ کہ ان مستورات مز آس نا تعلیم و تربیت کہین ان مز آس نا اسلامی تعلیم کہین ان مز آس نا دینی تعلیم کہین
یمن پنن اسلامی بینن دم بہ یہ پیغام کہ اک اسلامی موج کت کردار گس ادا کرن ازکس معاشرس منز یاد چھ مے پیلن حضرت بابا گئی شکر بخش رحمت اللہ تعالی علیہ ولی کان تھج پائک بزرگان دین یل یہ پنس دورس من مشہور گو معروف گو اہم چرچ گو زبردست یہ سو ولی کان اگر کان مینج لد آشہا بیمار آشہا علیل آشہا ختم آشہا گومت مرنسر آشہا بابا گئی شکر بخش رحمت اللہ علیہ یہ ماس تریش دامس پھوک دیوان پت یان یہ بیمار تریش دام چو چے ہا بیمار سو شفا بنن تمام داجن اس نجات بنا مگر یس یہ ولی کامل چھ یلی آن شہرت گیا عام گیا ہن شہرت ادی ووت یہ پیغام حج ماج نش تو بابا گئی شکر بخش رحمت اللہ علیہ یہ تھج پائک ولی حج ماج نش یلی پیغام ساری وات امس کورک امس چھ مبارک تہ کہن کر اکہ دہ ووک حج ماج دوبرک ہو یم پنن داجن علاج کرنے چھ مینس امس نچوس نش یوان امس مینس نچوس تہ ون تو دپس چھ کم وات لوک ات کمالس یہ مقام کم دتوئی اور چون چا کم کر یہ تربیت بابا گئی شکر بخش رحمت اللہ علیہ مرید چھ یور کثرت سان مریدو دوپ چھ کیا کورتھس موجی چھ دتھس جنم چھ روشتن چھ پولتن دوبرک ہو مینس اولاد سنجو مریدو یہ بات کان کھول کے سن لو دوبرک قسم چھو رب العزت سنجو عزت مجھے معلوم ہے کہ اکس ماج چھو پنس اولادس دون ورین دو دون فرض قسم چھم رب العزت سن عزت یعنی بابا گئی شکر بخش رحمت اللہ علیہ تھن پیوم دون ورین چھم پنس اولادس بابا گئی شکر بخش رحمت اللہ تعالی علیہ بے وضو دود دود منزا بے وضو بچس یمس نود زہدن دون ورین منز وہ ولی خدا ہی ہوتا ہے سوچو ولی کانلی آسن سواس نے بے حیا کے سواس نے بد کردار کے اس لیے اسلامی خواتین اسلامی ماجن پر یہ کردار کرنا دا یم جتیم ماج یم جتیم اسلامی ماج ایمو یت کائنات اس میں عظیم انقلاب باد کر شیخ سید شاہ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالیٰ علیہ سجد امی ماج چنم یہ ماج دبس گوبرا چان موج چان پڑا یون انتظام کرمت ول تم پوس دینار و درہم جمعات رکھ یم تھا پنس چندس منز مگر اکت تھز ماج ہز یاد گوبر یل میانی درواز نبر نیرک میں کرمک خدای سوال میں دتمائی رخصت مگر اپز ون زن زا یلی شاہ ہمدان رحمت اللہ تعالی علیہ امس دت ماج پن جنم علمدار ملک کشمیر رحمت اللہ تعالی علیہ امس دت امی عظیم ماج جنم یہ تو زاو پن ماج بلکہ یہ آیات نکے یچ ملت اس یعنی ملت چن ماجن گچا یعنی تعلیم و تربیت اس تیلی آسی ینوالن نسلن منز دین تیلی آسی ینوالن نسلن منز دین اسلام اک پرچار تیلی آسی مولس ماجی ہز خدمت آسی شکایت یون نحز نجویس کرم خاندر سجال گئی کوری کرم خاندر ون نحز سن صلوحی دشمنی رشتن نکاہ اس عظیم رشت یہ نکاح اس عظیم رشت مگر یمس کوری نکاح کرن تمس کوری تن نکوچ حقوقن ہز پائی یمس لڑکس نکاح کرن تمس تشن حقوقن ہز پائی یتن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو ان نکاح من سنتی تجن شو ربی کائنات سنت یہ فرمان کہ وبالوالدین احسانا ین مول موج تن تن ہاتھ رائے ہم ین مول موج دوا پھلوس کرے ہاں قسم با خدا شسائی ونن یت معاشرس منز
مول تو موج ناراض آت معاشرس مز مالس موج تکلیف آہے سہ کور ذریعہ آہے سہ نچی سن ذریعہ آس معاشرس مز سہ اولاد سہ قوم گھن کامیاب زہی یمس مول موج ناراض آمس آس نا خدا ود کریم زہی ترس مگر یہ تربیت کت مل یہ تربیت تیل سان ماجہ تاز ماجہ ہند گن ماجہ ہز کچھ بچہ سند گن درسگاہ یہ ساری ذمہ داری ماجہ امام مالک رحمت اللہ تعالیٰ زن استاد حضرت رابعہ رضی اللہ تعالیٰ عنہ یہ پن عظیم اسلامی بین نصیحت کریں حفظ کرو پنس دستارس کر جو پان راچ اور عالمان یہ گزارش عالما کورس کرو پن دستارن کر جو پان راچ یت گرس مز تہم نکاح گچ تت گرس مز گھو تھی پنہ خوبی ست انقلاب پود کرن اس ہش ہور آمس گھ فکر تر نہ اسلام واقعی دور اسلام اسلام واقعی دور سہ دین ان دین عند اللہ الاسلام اگر بہترین کان چیز سہ سون دین اگر بہترین کان چیز سہ سون اسلام مگر یہ تیل ممکن یل یہ مین اسلامی بین عالمہ یا حافظہ ات بیس گھرس مز اخ عظیم کردار کر ادا اخ عظیم ماحول کر پود یم دن وارک لوک آسن تم گھن پانے سائلنٹ تم ون پانے امس نش کہین اگر پروردگار عالمین دیو نجات اہند کردار تر تی فکر اہند گفتار تر تی فکر واض تبلیغس تام تھو یہ محدود کی بلکہ چاہے یہ نوجوان آس چاہے نوجوان لڑکی آس یمن دشونی چھو اسلام کے خاطر اخ اہم رول عظیم اخ کردار نبھاؤ یہ رابعہ رضی اللہ تعالیٰ عنہ یمس مالس اس ناو عبد الرحمن یل یہ ماجہ ڈمب اس امہ سات اس یہ رت اہج ماجہ ساس روپی دیت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ پنہ خاندار دپنس اسلام کی بقا خاطر گو اعلان ولو بچو ہن اسلام اس لیے ون چھن مے یتنس بہنس موقع کی ون چھت سو خدا اس حوال نم گئی 30,000 روپیہ یم مل لگنے چا خرچہ پان وقت دراو رضا ہی ذات پاک حضرت اللہ خدا سز وتہ مز یتھے دراو اما ام پت گو تولد حضرت رابعہ رضی اللہ تعالیٰ عنہ یل تولد گو ام ماجہ کرس تربیت تربیت کس کرنس یہ رابعہ چھو استاد امام مالک رحمت اللہ علیہ بلکہ یہ تھو یاد اکس ماجہ ہند کردار کیا گھ ستوہ ور بعد آو عبد الرحمن پن گھر واپس ستوہ ور بعد ام دہ اہد یہ نیچو اس امس پتہ زامت اکہ رت ام دہ ستوہ وہر یہ نوجوان یہ ام دہ پنس جامعہ مسجد من درس حدیث تو درس قرآن دیوان اما یل ستوہ ور بعد یہ اولاد حضرت رابعہ رضی اللہ تعالیٰ عنہ یہ پنس گھرس مز نبر کن گو درواز ٹھک ٹھک دستخط گو درواز نبر کن آو سائلاک امی قرآنو اے ات کسا گھرس مز موجود اور درو حضرت رابعہ رضی اللہ تعالیٰ عنہ ام یل اجازت یور منگ اور چس ون رابعہ رضی اللہ تعالیٰ عنہ دپان چس ہے شخصا یتن گھر مردس اجازت کین یتن وپرن اجازت کین اجنبیس یور دن کی تاز میون مول چھ گھر کی مچ گھرس من کنی زنگ موج موج اندر کن بوزن نبر کن زن امس کرکھ نیرت دپنس ہو نوجوانا چھ خبر بہ چس عبد الرحمن بن فراق بہس یعنی گھر مالک مے اسی مول حضرت عبد الفراق بس تہد مول تو یمس یمس ماجہ تربیت کرمس امس ماجہ
ٹھن رتن ہند مے پنہ شکمہ مبارکس مز پولمت ام پزہ اکہ رت چانس مالس ناؤ عبدالرحمان فرمان علم کریک دس بس عبدالرحمان رابعہ رضی اللہ تعالیٰ عنہ امس ٹھج ودن کریک نیر دس مے ناؤ رابعہ بن عبدالرحمان دپن ہتا مالو تیل چھس نا بچون اولاد مال رٹ نجو لال مج رٹن مگر ستوہ وری بعد مالس پائی میس گھرس مز اولاد زامت مالس خبر میس گھرس مز نچو زامت مالس یہ خبر کہ نال مت مکلو کرت مسافہ مکلو کرت ستوہ وری بعد ہپر گو ہائی نچی تر مول دی یہ دعو در دربار ذات پاک حضرت اللہ نوجوانوں ستو بار بار مال ست ملاقات کران چھ خاندر پہ چھن نماز ضائع کرت مین بنی مین کوری ستو بار مول نچو ست ملاقات کران ستو بار کران خاندار خاندار ست ملاقات مگر یل ہپ آلو گچان ولو سا نماز کن ولو سا کامیابی کرو حاصل اچھ مرد نیرن پانس خاتون نیرن پانس اچھ اولاد نیرن پانس اچھ کہن کا ستو وہر بعد یہ یم دہ خاندر ہفتہ کس ہفتہ سے نماز ہی کن نہ کورے نماز تو نہ مردس نماز نہ کٹھ مزے نبر ن نہ یہ مول سی شف کت نظر ترا ام پتہ میڈیو اسلامی بزرگو دوستو ام پتہ درو یہ ووت جامعہ مسجد ام یل نماز پرنو ام پتہ لوگ ام دن درس حدیث درس قرآن مگر امس الگ ہلی اتہ خاطر جامعہ والے تھمس تھز کارا کلی ٹور اتہ خاطر چگ اتہ خاطر عالمان لباس یہ یہ ممبرس پہ لاجت یہ درس دن اکس کالس ام برو اس یہ خاندار خاندار ست ملاقات کران اور ام خاندار امس خاندارس ام خاندار ونس دس مے چو ٹھیک کتان مال تک کیا کرس پہ ام دس یہ نماز پڑت بت پر تیس کالس نماز ول پت کرو کت یل یہ اور آو ات پتم صفس مز بہت یہ وچان عجیب نظام قائم گومت یہ گو خوش دپن سنس علاقس مز یہ تم آئی نمازن ہند اہتمام تس کہین ات انقلاب اخ پید گومت یہ اسلامی نظام قائم گومت یہ اسلامی ماحول گومت قائم اور ام پتہ کرن کام ام پرس اتن یمن یم صفس مز پانس لاری اسس یمن پرسن دپلک مے ون تو تھی اس یہ عالم اتنس کھڑا اس یہ مولانا درس حدیث تو قرآن دون یہ کس نفر امس کوتا کال ووت یہ نماز پرنا یہ درس دون یمو فرموس فرموس یہ ہسا رابعہ بن عبدالرحمان یمن تھی پائی یہ کس ستو وہر بعد دس رابعہ بن عبدالرحمان امس بچارس مول درامت خدا سند وتہ مز سہ آو نو ون واپس کہین اور امس کر پنہ ماج تربیت یہ پرنو لکھنو پنہ ماج آج یت علاقس مز یہ موج سان کام انجام دہ یہ گو خوش ات درو ام درس مز ووت گر گر وون خاندار دس ہے یہ زبردست اسلامی ماحول اسلامی نظام گومت قائم اور سہ مے ورائے بہت ستوہن ورین خدا سند وتہ مز تو بہ آس غازی بنت تور مگر مچھن پائی مینس گھرس مز آس یت انقلاب آمت ات وچن کس تان جوان دون درس حدیث تو درس قرآن ام دس و کیا دس ات پرچوم یمن لوکن یہ کس یمو دو دوپک ہے یہ ہسا رابعہ بن عبدالرحمان ام دس دس و ون تو مے چیا ترہ ساس تم درہم تم ترہ ساس روپیہ یا ٹھیک خوش گھن کن چی گھن خوش امس نچی سند عزت تو وکار یہ وتس اور دس ترہ ساس کیا گو اگر لچھ بودی کروڑ بودی امس پہ خرچ آس گومت
لچھ بودی امس پہ خرچ گوت سہ کم تمو تمام مال دولت کھوت بہتر پنس اولاد سز تربیت پنس اولاد سز یہ وس یہ خاندار ستو وہر بعد آج کال پگہ آسان کال گو نکاح صبح گو عدالت مز کیس وجہ یہ سن نوجوان کور تو سان سن نوجوان لڑکے تعلیمات اسلام تو تربیت نش دور ستوہ وہر بعد آو ستوہ وہر بعد ون خاندار خاندارس دس میان سرتاج یہ سے پوس مے دچت تم ترہ ساس تم ہسا لاج مے ام سانس نچی سندس تربیت تو تعلیم سہ ہسا خرچو مے چانس نچی سندس تربیت تو تعلیم پہ یہ حضرت رابعہ رضی اللہ تعالیٰ عنہ بنو پہ امام مالک رحمت اللہ علیہ سن استاد یہ کردار سان ماجن چھاران یہ کردار سانس یت معاشرت چھاران مگر یہ کردار کا ادا کر سان اسلامی خواتین یہ سان ماجن کر اسلامی کردار ادا یل ماج توے فرمو ون کور محترم مولانا آصف رضا قادری صاحب یم زن میم برادران من یمو زن یہ حدیث کور ون پیش کہ مردس تو زن دشمنی تعلیمات اسلام ضروریات دین حاصل کرن فرض وجہ چھ یہ اگر اکس خاتون من جہالت روز سہ جہالت روز تمس خاتون نش یوت کی صفائی پور معاشرس من نتیج نیر سہ کر معاشر تباہ تو برباد تت ون اللہ تت ون سانی پیر کامل حضرت شیخ العالم شیخ نور الدین ولی رحمت اللہ علیہ ات پہ کر بہ اختتام تمو فرمو کور چھے مکت کور چھے مکت ون دیودارس سٹت کر حاض گن لاری تمو فرمو شیخ کامل رحمت اللہ علیہ فرمو خبر عربی ایوا سمجھ خبر اردو ایوا سمجھ بہ ون کاشر پہ کور چھو مکت یہ تبری ہند کھوت بڑ آسان یہ مکت تیز آسان فرموک یتھ چانس گرس مز کور آس تولد سپدان یتھ چانس گرس مز کور آس تشریف انان یتھ چانس گرس مز کور آس زیوان فرموک امس آج گڈنک پہ کران رچ تربیت نت چھے مقتہ ہند کھوت بدر یہ چھے مقتہ ہند کھوت بدر اگر خدا دین نجات امس تربیت غلط گئی یہ زنگ لائن دنیا مز تری رسوا آخرت مز بنی چانہ خاطر وزر وبا یہ کلام شیخ العالم شیخ نور الدین ولی رحمت العالم اولیاء کرام تعلیم پت فرما دمو فرمو گوبر چھ تازہ بچہ آخرس لجہس پلنا کڑہس سواری تمو فرمو فرموک اس زن لڑکہ امس دہ اعلیٰ تعلیم امس دہ اعلیٰ اخلاق یہ زان راون مال سند ماجہ ہند حق تاکہ یہ چھن مالس ماجہ ہند وراثت ضائع کرت کی یہ کر یہ حقیقی طور خرچ اور امس یہ مالس ماجہ ہند عظمت گھ امس آن فکر ترمت تاکہ بجرس مز پہ مالس ماجہ لوٹ ڈکھراؤن ضرورت کی تاکہ بجرس مز بنی یہ اولاد مالس ماجہ ہند سہار یتھ ماجہ بجر یہ یتھ مالس بجر یہ یہ لور تلنس کت امس دب یہ اولاد یہ نچو دپس مالا ٹاچا یل نچی تو لور تلک یہ میرے لیے شرم کی بات ہے ٹھیک نبرو کن لور تلن کی میان شان کب کت بکت کتس تعمیر کورمت اور میون عزت تو جانے خاطر میون جسم تو مالا جانے خاطر میون وقار تو جانے خاطر میون صحت تو جانے خاطر یل آج یم پنس مالس ماجہ بکار پگہ کتن تل کر یہ بکار یل آج لگ مالس ماجہ مین ضرورت پت کر لگس ضرورت توے تو گھے اک جوان اک اہم کردار کر ادا یہ گھس تھو مالس ماجہ ہند خیال یہ گھس تھو پنہ خاندار ہند خیال یہ گھس تھو بنہ ہند خیال یہ ذمہ داری معاشرس مز اکس نوجوان کور اکس نوجوان لڑکہ سن کام بس یہ اللہ تعالیٰ دین حق ون توفیق اور یہ پیغام یہ دار العلوم غوثیہ ہمدانیہ للبنات ترال تہ پیغام دون یہ عثمانیہ چیریٹیبل ٹرسٹ تہ پیغام دون پیغام یہ تت میرا
میراثس کریو روش اس میراث تر از دربار ذات پاک حضرت اللہ تت میراثس کریو روش تت وراثتس کریو روش اس وراثتس تر از دربار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور پتروز باقی وراثت یہ وراثت یہ بذات خود اتس مز مگر یل گور وراثت رٹو سو وراثت یس وراثت آل علماء وراثت الانبیاء وما علینا الا البلاغ اللہ تعالیٰ تھینو تہ سلامت سارنی سلامت.